Ah. C'est comme ça. Qu'est-ce que tu manges? La carotte, regarde. Regarde la carotte. Non. Là, elle est bien. La soeur, il faut que tu le mords. Mais non, mon père. Ouais, elle a des dents maintenant, elle peut manger toute seule. C'est quoi? Quanto. عم تحكيلي كل شي فيكي وانا هسا ومصافن بكيف جنبي خليكي دنيا بتعطيكي وقتي نسيكي دموع هاليومين خلو عينيكي تعبانة حطي راسك عالمخدة جوا قلبي ما في قدك لونه ابيض هو قلبي ما حدا زيك يما شو عجبني ردك انا دايما حضني جنبك لو كانوا كلهم ضدك حضل احبك حضل احبك شو بحبك اه بحبك اه بحبك